Radio Erena ካብ ከተማ ፓሪስ መሐላለፍ ለኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬዲዮ ሰላምታና ይብዛሕኩም ክብራት ተኸታተልትና እዚ ካብ ከተማ ፓሪስ ብቐጥታ ዝፍኖ ድምፂ ሬዲዮ ኤረና እዩ ኣብ ናይ ሎም ዓርቢ 28 ለካቲት ፈንወና ካብ ሎም ጀሚሩ ወትሮ ዓርቢ ዝዳሎ መደብ ኣብ ግዜናን ክህልወና እዩ መከታልኩም ብኽብሪ ንዓደምና ናብ ዜና ክንሰግር ኢና ፈለማ ኣረስታቱ ሓምሻይ መድረኽ ዝሩዋንዳ ኤርትራ ናይ ቀዳማይ ደረጃ ክብራ ከይድ ፈረት ቀጺላ ስዑድ ዓረብ ንሓጅን ዑምራን ናብቲ ሃገር ንዝኣትዉ ኣመንቲ ምስልምና ብሰንኪ ኮሮና ቫይረስ ንግዜኡ ደው ኣቢላቶ ሕብራት ኢማራት ዓረብ ንኢትዮጵያ 100 ሚልዮን ዶላር ብመልክዕ ልቓሕ ሂባ ሬድዮ ኤረና ዜና ብዝርዝር ዝሓለፈ ሰንበት ጀመረ ዝሩዋንዳ 2020 ትማሊ ሓሙስ እውን ንሓምሻይ መዓልቱ ቀጺሉ ኣርፊዱ ኣብዚ ብዝናብ ተሰኒዩ ዝተኻየደ ናይ ትማሊ ቅድድም ተወዳደርቲ ካብ ሩባቡ ናብ ሙሳንዜ 84.7 ኪሎ ሜትር ተጓዒዞም ብሓባር ኣብ መዛዘሚ ቅጽበታ ውድር ኣብ ዝበጽሕሉ ኮሎምብያዊ ተቐዳዳማይ ክለብ ኣንድሮኒ ጂዮካቶሊ ዮናታን ሬስትረፖ ንፈረንሳዊ ተቐዳዳማይ ክለብ ዲሬክት ኤነርጂ ሮሜን ካርዲስ ኣኸቲሉ ክዕወትን ከሎ ኣባላት ሃገራዊት ጋንታ ኤርትራ ናትናኤል ተስፋጽየንን ሄኖክ ሙሉ ብርሃንን ከኣ ሳልሳይን ራብዓይን ብምዃን ተመራሪሖም ኣትዮም ኤርትራዊ ቢንያም ግርማይ ካብ ኒፖ ዴልኮ ሻድሻይ ኤርትራዊ ሽወደናዊ ዓወት ገብረ መድህን ካብ እስራኤል ሳይክሊንግ ኣካዳሚ ሻምናይ ኤርትራዊ መኽሰብ ደበሳይ ካብ ባይከይድ ወገኖም ዓስራይ ተርታብ መሓዝ ውድድሮም ፈጺሞም ብህሉል ግዜ ልዕሊ 2 ደቓይቕ መሪሕነት ጨቢጡ ዘሎ ናትናኤል ተስፋጽየን ናብዚ ሎሚ ዓርቢ ካብ ሙሳንዜ ናብ ሙሃንጋ 127.3 ኪሎ ሜትር ዝዓምም ሻድሻይ መድረኽ ዝሩዋንዳ ኣቐዲሙን ዝጠርነፈን ብጫ ማልያ ጻዕዳ ማልያን ከምኡውን ማልያ ብሉፅ ኣፍሪቃዊ ተቐዳዳማይን ሒዙ ክኣትዩ ዳዊት የማነ ብወገኑ ቀጠልያ ማልያ ቅጽበታ ውድድር ሒዙ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ኣብ ትሕቲ ምቁፅጻር ኤርትራውያን ተቐዳደምቲ ዘየላ ማልያ ንጉስ ዓቐብ ጥራያ ብደረጃ ጋንታ እውን እንተኾነ ሃገራዊት ጋንታ ኤርትራ እዚ ውድድር ካብ ዝፍልም ቀዳማይ ተርታ ሒዛን ዝተሸለመታ ማልያ ዛጊት ንኻልኦት ኣሕሊፋ ኣይሃበትን ዘላ ስዑድ ዓረብ ንሓጅን ዑምራን ናብቲ ሃገር ንዝኣትዉ ኣመንቲ ምስልምና ብሰንኪ ስጋኣት ኮሮና ቫይረስ ንግዜኡ ደው ከም ዘበለቶ ፍሊጣ እቲ ሃገር ነቲ ሚልዮናት ኣመንቲ ምስልምና ዝእከብሉ ሃይማኖታዊ ፅምብላት ደው ከተብል ዝተገደደትሉ ምኽንያት ናህርኢ ኮሮና ቫይረስ እናሓየለ ይመጽእ ስለ ዘሎ እዩ ብሰንኪ እዚ ብኮቪድ-19 ዝጽዋዕ ዘሎ ከም ሳዕልን ረስንን ብምስዓብ ዝቐትል ሕማም ዘጊት ደረጃ ዓለም ልዕሊ 2800 ሰባት ክመቱን ከለዉ ልዕሊ 82,000 ሰባት ድማ ተለኺፎም ኣለዉ እዚ ፈለማ ኣብ ቻይና ዝተረኣየ ሕማም ድሒሩ ኣብ ሃገራት ኤስያን ኤሮጳን እውን ሰጊሩ ከም ዘሎ ተረጋጊጹሎ እቲ ሕማም ደረጃ ዓለም ከይላባዕ ጎኒ ጎኒቲ ክታበትን መድሃኒታትን ንምርካብ ዝካየድ ዘሎ ምርምራት ህዝቢ ዝእከበሉ ኣጋጣሚታት ምውሓድ እቲ ሕማም ዝተረኣየሉ ከባቢታትን ሰባትን ምውሻብን ዝኣመሰሉ ስጉምታት ክውሰድ ከም ዘለዎዮም ክኢላታት ሕክምና ዝመኽሩ ሕብራት ኢማራት ዓረብን ኢትዮጵያን ናይ ስታት 100 ሚልዮን ዶላር ልቓሕ ስምምዕ ከም ዝኸተማ ኣገልግሎት ዜና ኢማራት ዋም ሓቢሩ እቲ ብስም ከሊፋ ምወላ ንምዕባለ ናይ ወፍሪ ትካላት ንኢትዮጵያ ተዋሂቡ ዘሎ ልቓሕ ኣብ ዝመፅእ 4 ዓመታት ኣብቲ ሃገር ንዝርከባ 37,000 ንኣሽቱን ማእከሎትን ፕሮጀክታት ክምውልን ንስታት 200,000 ሰባት ድማ ናይ ስራሕ ዕድል ክፈጥረን ትፅቢት ከም ዘሎ እቲ ኣገልግሎት ዜና ሓቢሩ እቲ ንኢትዮጵያ ብመልክዕ ልቓሕ ዝውሃብ ሓገዝ ብትእዛዝ ወራሲ ዓራት ኣቡዳቢ መሐመድ ቢን ዛይድ ኣልናህያን ዝተወሰነ ምዃኑ ዝሓበረ ኣገልግሎት ዜና ኢማራት እቲ ስምምዕ ኣብ መንጎ ኣቦ ወንበር ናይቲ ናይ ምወላት ትካል ሑሴን ጀስም ኣልነዋይስን ሚኒስተር ፋይናንስ ኢትዮጵያ ኣሕመድ ሺደን ብ26 ለካቲት ኣብ ኣዲስ ኣበባ ከም ዝኸተሙ ኣፍሊጡ ኣብቲ ናይ ምኽታም ስነ ስርዓት ብርክት ዝበሉ ወከልቲ ኢማራትን ኢትዮጵያን ከም ዝተረኽቡን ጠቒሱ ዜና ኣብዚ ይፍጸም ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ ሰላም ኣብ ርሑቕን ቀረባን ኣብ ውሽጥን ወፃእን ኤርትራ ኮይንኩም ንመደባት ራድዮ ኤረና እትከታተሉ ክብራት ሰማዕቲ እዚ ካብ ሎሚ ኣትሒዙ ብሓድሽ ስምን ገለ ምምሕያሽ ብምግባር ዝጅምር ዘሎ ፈላሚ መደብ ኣብ ግዜና እዩ እዚ መደብ እዚ ካብ ሎሚ ኣትሒዙ ኣብ ግዜና ብዝብል ስም ክፅዋዕ ምዃኑ ክሕብረኩም ፈቱ ኣብ ግዜና ንዝፍፀሙ ዘለዉ ኩሉ ዓይነት ኣርእስታት ክትንክፍ ክፍትን እዩ ኣብዚ መደብ ክቀላሓልኩም እትደልይዎ ትሕዝቶታት ምስ ዝህሉ ናብ ራድዮ ኤረና ኣት gmail.com መደብ
أبغزينا إلكم كتسدلنا كم تخلو كزخخركم فتو مدب أبغزينا وترو عربي أب راديو إرنا أدلاونا قربن ششاي قبرها النس نلامی ابگزینا زبان فضلو انکفاتات انکفاتات ابدرفن درفتن ایرترا زده سس تحوستو حزلكم قريبا لخو سنعي مكتتال موسيقى كمجة مرتا كسابنا فتسامي بزيحو أب إذن سمعتي زبت صح زحلفو مسرحات كبيدن حلغلخ زبالن مخانو إزر ربيو نتي تفوتر عاون مياون حلغلخات حماق وان انت توسيخوان وان انت زي حقزو كان دما مليسو يخبد كبيدو تراي انت زترف اتي كبدت أبتم سرحتو تراي متاسات يمو دحان زخوني سرحات مسمعنان مرعنان كوينو قنا اتي وان زي حقزو سنت ابنيا بحفشا موزيك انيان دمت اون دما بفلاي اتنسوز حالمو ابتنسوز مدبو نتنسوز فترو بتنسوز دليو كي بتصح زعن كفو سبن كونتاتن مهلاوم كنسمعنا ازما دبزي ابقزينا نزفت امزلو كستاتات ابهيوت بحفشا ابستفلاليو عودة دما بفلاي زتوكوري كموخانو ابكندي بدخم سنت اباوي فرياتوم تراي ننقفو من نفردو من نسروح من أسرارحو من أبج عمو أم كوينا كن عقنون كن سقوم كن فتنن سلاء زقباء مدب أبقزينا نتوم عبي سمزلو ومن جمرتن دمس أويان زقات مزلو انكفاتاتن بدهوتاتن كدهسس قزيقو أخيل اللو إزمالتكنا نتي زفرزلو دخو من تمساسالن فريات نمشفانن سماعي نزي مخنياتات أبقمت أأتيو طبق فريات سنتوب نخيط باء متبارن أيكونان سنتوبينيا بحفشا دمس أوي دما بفلاي أرستنان زعبانانون دمت أويان سلزخونو أبتعتي زخونة كونتاتن تأقاماتن يحلو بلوت سرح حزكا ناب حزبي مغرب نايفلما حلفنتو كخووني قبا إزي مالتقنا حنساب ويكل التسع أبهيوتو زوغانفون نزحلفون مسرحات أي اسمعنا أي رئينا أي ردعنا وي أي ينقرنا مالت أي كونان بأرلمي دمت أويانا زحلفو زلو مسرحاتن زلوهم بدهوتاتن بخفيل زدهسس تحستيو زلنا تمهسالي تقام بتمهسالي سبات أبو زحات فلطاتن جمرتن دمس أويان كقاتم سلز أنحن يقاتم سلزلون دما إذا قد داي أغالبو بزحات سبات كسحب تانيحيو سلزي كنده سسو قديتا كوين اللو مبار نقصل دمس أوين تمهاري موزيكان زخوني داويت زر إزجي تمكرو بخمزي كفل لميو شماي داويت زر إزجي مالتي أبا حاجر إنجليز كأيومت مالوات قدام اي سي دي ابلكيشن اسيرت قدام درجي خنيره مترجم تصرا له مثل ما يتقدر ما درت يلقو ما اقول له تم هراين اي موسيقى قدام عمله يونيفرسيتي اب يونيفرسيتي اوف فور اي بزياره في اب هزبد وسع قدام بس برحت ورد كومبوزر في جازر الصغار بين أي عشان عشر شنون ثاني نسبة خنيرات معي كسر حالي جيو أكنت عشان عشر شجشان هيبيو جزي وسيدو ترجع لهم حطوني رح أقول لهم مجمرة سامبل سرقي شيء بني سامبل تقبل أنا كأنا مسرح سبعة ثلاثة ماستر سامبل جيو الفيديو مقرأ جميلة مالك جي بس كما استردنا في تسالة في عدد خاتي فيديو تسالة فنح مالتي جي بس الفيديو ودينا يو بس كما استردنا كومبليت دونجيا مالتي كومبليت روزي زربا مرسي مالتي بحر مرسي دونجيا اختبر كلها كنديز اكل قزي دونجيو استاد كل تعمل ديرا وعلينا براكم انديو كندي زا اكل برسنت غنزة مسحب كايو دحر خندي قزي اتي ماستر اتي سامبل كبكات ماستر كبكا وعلينا بروكم ني بوعلي اخونكم انتخذو هاد زخم زي وعل تدبر كبيدي معناته مويا عندي زي حلافنتي حلافنتي خاطر ما كنا نفرح اب ابزن انا بعد انجليز كوين اسم اب ايثيوبيا اديس ابابا هاي مخا وكنت ندبر انا معناته ان فرا كوينو مفرام كل مولو ك
هجي سونغا تكا كم تكال كا ما يقوم عينات ما يوعل وراءاتي والله مثلا ما معلت راديو إرنا ناتا دنسي إرتراويان أما بزحة أسرة حسن تباب كساب حجي زيتا أتاتوان زيتا لمدن قدلت انتهاليو نزخونا سرح بكاب نايك ألن حليفو بزحف كونا بدمتن كالي تكنولوجي تحقز كان زقبر وعلات زي مهلاويو كينو بسنكي تدواوي لكا سعيبو غنزب مستاد كالي نتي توتيعي زبل وغن مرقاقتي نتي أي وطعكون أي وسطكون زبل مرتعي زيبولو ناي قرهاتن قرهاتن ركب كوينيو تانيحو كنبل نخيل بزي مخنا دما نحنتي نسأل موسيقى أتراي نمسرح أستاذ كل تعمت كتب كم استجدده يجلس داويد. جن كم جنبي عايز أنهم كم تمو قرص بقوم قصار بس بس أنهم أنا حدش مساحة أصلا خمس دور ليك مني تقبل منك مني لك. جي تمت تتعو هاي تعطاتو قوم عينك بسارة رحى كارو سارة رحى تعطاتو تبوك جن عايز تبوك تمو قرص ما لدي. تبوك حرينا بزان تقطع الحج تابعوا هني فكام عاس كمي. أجي تسرح كمزول بخاطة سامتل قبيل صريحو قطت عم سدر اللي أنا فاها تنجنزب سيدول يعني 400 دولار مالك هو 400 دولار انتا امتسري نفتي مخصر حمال بيشروغا فيديوغا بزي عبد المجيسا فيديوغا سرح حاجة مالك هل وصعي خاتك أقبر عبد المجيسا هو خطرشين حصر شنشان تهدر في سيدول وصداب خطرشين حصر شمانتن أي تود أذن في فيديو جين خطرشين حصر شمانتن تود زخوان اسنت ابا وسراح انت تخايلو بوعلن بسمم عنك ايات سبيو كابو حليفو ناستات كلتا عمد زاكل قزي ابلو من صباحن زباخن انتخوينو مدما بزي فلوطات مخنياتاتن ملستاتن زغطل انتخوينو نتي مويا نتي تعذابن نتي كبري نايت سراحن زهاسي مخانو زكاتع اي مسلنن استات كلتا عمد تصبيخان اتشجر سلا زي تفتح نقدام اوتي كايون دما مليسو كتحلالخن مصاوتي سمن نصور مننت زي بلوم سواتن دقا كخوون مبر كفتح زخيل اللو عدل الناس اهبي زخيد انت تفتح دماء نقبر رمو اينا تسبقو اينا كخوون لعول تخولتات اللو داويد دماء نزيز الرقود تموكرو كمزل اللوي ززهرب نسيه بل اب كمزن تبتحكا اب تموزيك اون رئيتو كتوهاب اي تخيل نيخا اب كمزن تبتحكا انوي اب تخوم اب تموزيك اون رئيتو كتوهاب اي تخلنا حمزرين لكم تخلنا مستور داتون ودي الله أنا بس برقتهم دو ودي الله خيلة نتزبون حبينا يبقى هذا غير الدوات هذا تسرح زنبار عن كفاتن سلام إنت هيكم يجبرن وإذا ما خم تمكرو إما إنت هاي جات النتي تزبي إن حصل إنه رجل نمبر يبقى هذا خير غير الدوات تسد وين عو كم مسألة وين عو متكع غير الدوات مالك حكم تدخل مثلا في سنة وبي إرترا تقولي كم كل تزبي إرترا كم كل حجر إرتفاع حجر نبع على أقوى تجديه يعني. جي تسمات ما هو يوم لتن خلاص على الجملة. جي السيز ولا ري واتحاز ولا ري. كلا أي ريزنون على لنا هذا تي تسياسية كذا بحال فلت لس أنا حنا أرنا حاجة زي زلمة. ناي فلو ناي سياسية للي أمم قنا بتوس لس فترة. كابزن يسرح خمسة دون إحنا خم طعام تسلز زبالز أنا أتمنى قصدي ساتهم أوش يسرح خوينا من إحنا درس كسر بتحدى الريسكي زيادة مصرف لكم كله مطالب بتحدى قلنا إني أتورك شكرون عليكم مبزحة أمزم أبسدات كوينام درفتات زرقوحو دمتساويان نكلتان العليون شقراتن بدهوتاتن زي تقالعو مخانوم بقنزاب زاد اللي مثلاني زاد ما بدا حدا قداي نايزلووم بوليتيكاوي مرقاتي حاليوت نتي أبوشتي إرترا كوينوم سريحوم كهبوام زقبوام زنباري من إسياد كونو عبيت سنتعبنياتات نبحادقا نخي إتووام كبلو دما بتخال مخانوم يقلس داويت مس فتوون فلوتن دمتاوي فتسون براخي أبزعللنا يوون تمساسالي رئيتو كم زكافلنا أذكر يعني اللي ششاي حاوي أناون دسم لاني أدميهم تقبيل أبزي مس هزبي كرناغ داقي ميغاني اللي سلام كأبل نملا سماعتي ببزلو أبتي ناي أسارة رحات مكروز ملكات مالت أبزي حتير أوان أنا مبزاحة أسرحي أب سدة مسمتاهو إيه سرحيو أجيب ما تونو بدوهو خقاتم
قدن نيرو يا ببي وانو بزح بدهوتات يقاتمو مسرتو عبتي ناي ارترا سنتباب عابي بدهولو ندي عاب كلو مالاتي بدهولو بزين السخاء زت بالاشو بهلي نايتي سنتباب نيون علو كم بهلي عبتي سترح عبتي ناي قوص راديو عبتي ناي سوتم زخانة كايدا أسرارها قال محلا وقال معات نقرات الله كمزي لك أجير كازي محس نتي سرح أثي عب سنة باباوس كوم عينة بهلسي بين متيو عي فلتني قن كوم عينة بهلس تأتاتيو حجي كم بهل تحيزيو حجي زي قدام عبو دهيبتي مسرح كي أتخاماتيو أبرزيو أتناي سدات كوينكا بروحو كوينكا تصرحو صرح توثقي بدهو يخوم هو مجمرة مس إيتوبيا عينا نصرحو نيرنا مس إيتوبيا عينا كوينا قال خفالو طبوغ نقر نيرو تصرح سي باتيلو باتي يصرح نيرو قال خفالو مالسي كاب زي مسرح نيرو أجي بفلا يابتي مجمرة بنسرح حلو زنبرنا كساب قال أوان صبو نيرو كام زي هين مهين بل تسرح ناقي زمم تعطي زي كوينو تسريح ماتس قال نيرو دحراي عبتنا هاي مجمري عصر حيسي عب تلتشان عصر شعاتن عصر شبشتن تلتشان عصر شبشتن دارقا او عصر حنيرا عجي مش حادة سابينا عصر حنيرنا تقوانتي عجي كندتي كونا نيرو بتا موكرا خطري خلقا عب ايرترا سريحا مالسي تومنا ايرترا كتري ام كلها سي بزح بلجاتات نيرو تي زبلا كان اي قصر اجي لغديفكا جن كندت تموكرو ساي نبرنا مجمريا حنسرحو لنا مس ايتوبيا جن هين مين سلاز نبرا قال قال باتي لباتي يمعرار نيرو صراح صبوق ما تصنيرو دحراي جن تي عميل مس حازو بمسح الكتراويان كسرحو مس جمر مسوم ابزيل صرف دفعاتي مالتي بخلاي كمسانا سرح نبرا ساب زي القدايات ندأت وخيدو خمزي فتي متناي جيزة مثل العين الفوين ما درقا نو يخيد دحان في سرح حيزو كلا دحراي بقى أنا خا أي كولون يتري ويتس عادة ويتس قليم مبر خمزي دحان سكا ندابل كاس أي كير نبتدي سنتوا بدا يوقفوا تصوماتي واقاريتيو يجمر مسكالوت ما بيبقى داخل اب بزح بفلاي كاب باغي يجمر باغي اب ستوكولم كنا نسرحو زفتنا درفتات ديال كان بعل باغي قال انت نيرو ناي قال اوسبات ونيرو على هينوك قال قال نيرو ابي ستوكولم كاين راح نصرفو زفتنا مخنياتو تي لوطي اسك خابتم مسانا زلوس بتمكرو بزو حي نبرن كن كسرحو سلا مسوم كنسرح سلا زلنا تسالينا كنكي سلا زلنا مسوم جميره سريحنا طبوت سريحو كن ابتناي ماسترين يو ابتناي ميكسين قالها كخيس لازم نورا أو يتات نيرو ممكن دا تي سراح من بلك أجير قاعدي مسرح قاله بزي كون مس تي ولا مس إرتوان كسر خلا خون قال له حد عبي تجمع ناي بوليتيكا تجمع ديو قاله ما عطنا أبزي أتعزازابي زخنة إوانزي زخنة سب في اللايك أبزوم قربابتي زخنو حبرة سبات
بزن بتن تبديله عمد أوريدني من زبل بغتة زوهابو ملكع انتهاليو كستو كاب كستوس لزخانيو قليهم كني كالو كني كالنا زعينتهم دخوماتن بنفس متحت نايز ساقيو صباتن قبر مالسي إخا تركب انتسامعن كابو حاليفو دما كستو إرتراوي سلزخانيو ويدما بانتارو كستو إتيبئاوي ويتقراوي سلزخانيو زبل تبكوتاتيو زسعب زدما نتي بقالة وقنات زسبخ زلو ناي سلامن حونتن سرحات عنقفات كيكوون زسقيو أبكن دزس نتي تبديلي زبل زلوس نتقباوي نتي بدالي تباهيلو زلو سمو ترقحو زلو بو منغنيانت رخيب كان أزراريب كان نتشقر مرميركا نبفتح كبتسح متقب أمبر نحنا كم سلزخونا إنا نسخم كم تسلزخونكم يخم إلكا متفنان نبزيت الدليء مسححب كبتسح سلزخئلن نتي زبقسنا أرستي نتي سنت أباوي فرياتون مليسو ندحريت كغوتو سلزخئلن عقب كبهالون كإرامون إكباء جي مشزيني حاجة بأساطري ونو مشكلة جي بأساطري ونو مصالحان ما تسرح ناي ولك أي درفيا تسرح ناي ولك يا حجي أنت سرح النعر بسبوع زي تصريح تسرح أب تسرح زقاط عنك فات ناب كالت أما زي سكحت مصو زيش قول بابي نتعرف قالوا سبعت بدقة ماتيوم نعرت ماتيوم لا عرتي استخوينا أنت أبغى قول عيكم معناته نحن أبغى الناس تسرح مسرح سلمي تعاند الموزيكا تعاند فاليتي فول إنس ما أنت تولي لك عند حرب بي أورغان وديه بكاسي زي انتاي مش فولتي كان مسكالة انت أسرح جي اتي personally اب كومو زاربول سلازيد لندي كم فوتو مالس تو ما يكونن اتي يخفى يتسبق نعي تمكري كم زب ولا خبود أكافتي نو أي بود أكان يمهرك أتراي بفلاي كاب أب سنة باب كا كال تسجعت تيجي بك خبود أكاخلو أتي بطعمي دس دي ولا إني كاب تمسارح تنازل نبرس ب مود أتا بحنت درفني را ودي نتبل أو أي كم مالا ستخال نقرات تتعورون ديها سرح ملوء خمزي مثل عارانو انتهي يقول له اي فلتني حفشاوي خمزي شم كو تصالو نايكالني اقان ودينة بالسرح نيرا مودة اترا كفيل نايو كسرح لنا زهب نايو تخفي بلا دحراي سامبل عمتيوا تصبو عمتيوا قال دحراي قن تخفي شعو نعوز ما ساسل لك نعوز ما ساسل نايكال ارتيس حاونا صريحو تصريحا زياسي كيدا معناته نوي حس كياسي مليس كغانا عتمثل صريحا مو نعم غير ليس لو تقبل الناقل تباهلو حيزوا نوي حقيرو شعو دحري قال عمتن قال نخون مسحزا دحرايسي بعلو لسرحو ودين دبل دافي وطينو اتو ودين سي اتي عرستي الصحي جوسي خالق سرح سريح بعلو خالق هيبان ما مالت حجيب مالت ولا حالي اخوانا كامزي بعناسي عبتيناي سنة باب في اللاي تساقم يبلين ونخيب سب كمان تساقم يبلين سب هابني يبليز كتوبة كمان تساقم يبلكان جن مستي توبة والله جن بخمزي تات من قدي كتايد يلا قلس با مهناتو حانتي عناسي نايزوخونا سب قد من يتقبل كاللوخو دوخونا رأي اللي كبلا نقول سبات كمان معاد قد متات معاد درفتات عب واساب سي لعلي تتمي تزخون ديفولت درفتات على ببدي جزي ورايلنا زولخة بتال ساعة مقاسي ريت أخطبهم زهوبخة أنا سنزي أخبر كل خص بتعمي زهوب دني مهنياتو قال أنا قر ملقيت أو كيف تأرمو مستناتو يا كوم يتاسي بتعمي زه سكفة كابتن أي سنة تبع قل ونيل كاب عندي تكنت عكا تاي مخلص already أبتي تبلتو إيشي شنو
تودا هذا سب زي أبو تاي تيلكا ناو خيركا تواتو تو تخينكا بوتاخا زي مللاي عم بتفوتون قومو عائلة كستاي يردعني مالسي زي أبو تاي تيلني حنت زي تخومن أنا كل حزي بلا أبو تاي تخوين ناس أوكي ده حاز يا حاز مالسي سا بقى استرفن نجرسي يلا أرد وتيا ونتسرحون بخال ملكا غير شعوسي صايلنا بخرار جيتار كوين غيرنا سريحنا يعينا امس جيدو كوين ناي صايل كان ناي كلتا سلسة معالت سلسة نبالة صبوغ اي مثلا خون يتزرح جن اسو صبوغ غيروان يرو تا سرحنا يبحكي صبوغ تيا تاتينا يعني يرنا غالا جن سامبل سلسة نبالة بسامبل كتوتو يكتر نخا كودا اغن اي كتوتو نير سلام تا يودع انت مهنيات نيرو عاز قالت الك سلام تا يودع حدا بزح كمزي حنت زربا قال لي حات زارمبر بزح اب اخ كرهوريك اني مهنيات خالص راح تسرح سلازنا وركو يفلط يشو كن سريحو كهبنا الحمد لله اوريدي حسابو توصيلو قال لك قالت كن دحراي ون بزحهم نغرات سلاز ترعيبتهم قالوا ارتست فما ريون ولا شعن ولا حدا حطويت لنا صيحة تمرد معناته تي صقم مسرتاوي بزيهم كم زيهم عين السبعة تاخون انت صقم مسرتاوي صقم نحن ترديك ترديك انت يا لك اللاب ونظم حدستي خون خيل نظم قدايمكم اخوان زبولو خون خيل انت يمتنك قبول لهم نعم جرش عدلت بك مالت أبتي سنة طباوي عالم ويك أبتي سنة طباوي مدرخنا إيرتراوين هذا خلاص اللو مدرخ اللو هدي إذا جبرو إذا نزن جبرو قال قال خطب الحادة مال أخت ختحلف كمان وي كم ناتكا نيشتي مخردي قال خطب كمان هاي تخل مخنياتو بيني تخيلوا خام مختولة. هو أما رأسك تفترض الله مالك. يا أنا نتوم أرتيست نتوم موسيقيان ناي عدنا كلاو مثلاً. أوكي. والله. صح أنت يا. مالت كل جزء نفسنا أتحيتنا ندار أنا كنا عبي سبوجيرنا كم زين نحن عبي تابعي تناسي. أتنات ناس نتوابي، أتنات سلينا. Yeah. أجل كمزي أناسي سريحة أتي سريحة أتي نعود رايزيكم كخر إذا لمس اللوطي. Yeah. Yeah. أجل نلوطي إحنا حسب. مالسي واقع نكفل على لنا. أجل زفر سنة جرى لوندي. أبتم مزيشام في لاي عبي تجعنا له. مناتو تيدرا فايديو تزيا مايديو قلا قلا بتوهو ومكمت خيلي تكنيك من نقرات عبتي موزيشان يزول حجي عب موزيشان عبي حلاف النت عالله مناتو ناي حنقول سراحي توهي بكايو عبر إساقا خوف قبل قلا سايقونا توهو والله قل تكنيك من نقرات سي جناتي بكا فحتر تريل كاتوم صايو جيزه بكاتوم صايو حجي عب نزي مال أختخ اللي في دالي بعامي ينبر نتي بسرح سبسي بزي الله تكا تصبو قطي من قدي قال الله تقول لونا يتخلني محنية طبيعي اللي نتي من قدي تسفى قبر كل سبك سمعون كل سبك عاني نتس أقام كردون ندقنا نتوم كومز قبر زولو سوات كعاني عقب كبلو من تسفى قبر سلك زي خاب تعميد مسكنكا يعني اللي يعنون نزل هاب كان عدل زبزحو إرتراويان أب كلبت باتن من نبابرو أم متتحن سلازر كوبو نتي أب زترقا قئي كنتاتن أوانن كوينكا كتسرحو زقب بأكا زقد دكا سرح موزيكا كاركبولن كعموون كمزقامو إيقالت دمتاوي محرطة أب ميكيل أبزي تلعيل زولو أرستي زهلو رئيتو توكي سيو كمزعب ملسي دمه يبني نسو يبل إتي إرتراوي إتي إرترا نيرتراويان إلو زكالس زلوس نتبينيا بفلايد ما موزيك إنيا دمتاوي
ኣብዚ ሰዓት እዚ ክልተን ልዕልዮን ብድሆታት ኣለዎ ይብል እሞ ቀፂሉ ድማ ሓደ እቲ ኤርትራውነት ክህሉን ክነብርን ዘይደልዮን ንምፅናቱ ዝሰርሕ ዘሎን ስርዓት ህግደፍ ክኸውን ከሎ እቲ ካልኣይ ድማ እቲ ንኤርትራን ኤርትራዊ ሃገራዊ ስምዒትን ክብርዝ ክድምስስ ዝፅዕር ዘሎ ብወገን ህወሓት ክስርሓሉ ዝፀንሐ ሽርሕታትን ተንኮላትን ምዃኑ ይረድእ ቀፂሉ ብሳልሳይ ደረጃ ድማ እቶም ደገፍቲ ህግደፍን ደገፍቲ ህወሓትን ዝኾኑ ኤርትራውያን በቲ ንዝድግፍዎ ስርዓት ዘርእይሉ መነፅር እናለክዑ ፍርያት ናይቶም ኤርትራዊ ሃገራዊ ስምዒት ዘንፀባርቑ ስነ ጥበኛታት ክደኸሙ ክፍትኑ ፀኒሖም ይብል ምሕረታብ ሚክኤል ኮይኑ ግና ይብል ንሱ ኮይኑ ግና በዝን ብካልእ ዝዳኸም ሃገራውን ስነጥበባውን ዕላማ ሒዝና ስለ ዘይተበገስና ነዘጓንፈና ዕንቅፋታት እናኣለና ካብ ምዕዋት ድሕር ኣይንብልን ልክዕዩ ክሳብ ሕጂ ብዙሓት ጀመርትን ዓብዪ ስም ዘትረፉን ኤርትራውያን ሃገራውያን ድምፃውያን ብየማንን ብፀጋምን ክንከላበቱን ክዋረዱን ርኢና ኢና ኮይኑ ግን ኣካል ናይቲ ዝኸይድ ዘሎ ሕምስምስ ዝበለ ፖለቲካዊ ቁርቁስን ተንኮላትን ስለ ዝኾነ በዚ ክንደኸም ከምዘይብልናየ ዝርዳእ ይብል ከምቲ ልዕል ኢለ ዝገለፅክዎ እዚ መልእኽቲ ካብ ድምፃዊ ምሕረትኣብ ሚክኤል ዝተወስደ እዩ ዝኸበርኩም ተኸተልቲ እዚ ትሕዝቶ በዚ ተዛዚመሎ ዝመፅእ ዓርቢ ብካልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰስናዩ ምስ ኩልና ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ ዝኸበርኩም ሰማዕትና ናይ ሰዓት ዝፈንወና ኣብዚ ተዛዚሙኣሎ ስለምከታልኩም ደጊምና ነመስግን ሰላም